مستيات بيتنا عزوز سلام تنبصحكم مكتال مدبات مستيات بيتنا تركبوا كبرات خاتلتنا كما يتوعلوا لو معلتون بزعبا تدالي زلو كالاي قواي بركيتنا حمودو جنفر شودن زيدسس استرز بالي مدب مساكايتي وي ابتي مرحنة زلو عبالات صانع كلواناي كساب كم كل جزيك ساب مودا ثم دمنا مكتالكم نعدبكم ناب مدمنا حبلكم سماي مكتتال زخوركم نايلو معدماتي محري أفرو كمون تدرس عقبو نعم مستعد بيتنا وعلى المساخم زاربنا لكم عدما أخبيركم نزي تدالي زلو كالاي بوباي برجينا حمد ريشان فر شودن حزر زبالة مهري يكتبونا مسانا مركبكم ما زي مسكن بسم كلهم بخاطر تيمي مستعد بيتنا لقي ما هم مسكنكم فتو وعلى المساخم يا غنيلنا هذا الصيف تعمل نواسين إحنا بتعمل صباح سو بعد حنصير حتى الصيف يا غنيلنا هنزور كم عدمي سمع له خليص بو مرحبا سو حسر زبالة تنتنا وي بزعبا ناي تدالي زلو ناي برجينا حمد جنفر شودن كالاي قوباي نوعو زدسيس بدب كمزي مأتوز غلس كوي كلوانا كدميقو ناب مسكارنا قم زحلفة عمد بهرانا بيلو نوعو زدسيس حلف تابلنا كنزار عربينا نمجمار برجينا حمد شودن كمزي فلت كدمي عمد نقلاوارحنا بيلو لعلا عمد بيلو قدماي قوباي كايدو تزقبرو قدماي قوبايون مرحينات بمرات رسن أقومان حزي تمسريتو أبزي زحالف لعلي حدا عمت كمي نيرو تكيدي زخيرو خيدي زسرع مع بيت سرعات أحفشابتي قبايا كوخ قلس انتخونه حسر بزبالقن تيسيلي نحزماتان كمي بيت سرعات أكيدو زحالفو كيدي كمي نيرو تيرنا عقب قنيلنا مسيات بيتنا نسيه فلا يبزق قالسي قلنا يزق قالسي يبزق قالسي خيط فلقا فلاي نزي من سي ويتقال سايد لا فتعي فلاي مسيات بيتنا أثي حق الزغل النهزبي أبتو قبرو تمسو زينا كل جزء تعمي بأخواتكم حقوساتنا كل جزء هزبنا حقي حاضرت الدلي سلازي خمسات بيتنا أبتو مسو مدواتكم متعامينا نخبركم سلازي تزلو حقي أب هزبي ستقربوا كم مسيات بيتنا تعمي أبغاتكم زلنا أخبروا فلك أسقام سنة على سايب المخانقة تبركتون تقولون زلقا خيدي وحفشان إحنا أول مسكرك سابقنا بتعمي خبر زلنا يقني لنا خمسة عادين كا النخوز لنا خلاص جواء سماء وصورة كما يكون هذا لو نتاجركم كما يالله كلمة نعمت كيدكم نزل مدواتكم تحبرنا لك عدنا بقولك تعمي بس بين مسلم كلهم مرتين كلهم سماء وصورة برجعنا حمدو شنفر شودن كما سكنا قادلي كل هذا مسافة مالتي مرحبا تيدي كان مجماركا أسماءكم علالي أبيكم زلوكم صفحي تمرحنة برجعنا حمدون كين رسعوا ماتان وهنجي مركوا قبانا انتخونه علالي أبيكم تعاتلتنا جمبرنا ونصبو تعمي مسكن أنا تدرس عقبة بهال متى شودني كما رحنا فسمع أكلنا شودني هون وكيل قلوا والله شودني مالتي أنا زي مثل حسر زبالة درجة كله سنزارب فلتنا ينزخونه كون تخونه جن أكل قال حتى كل أو قصته بحافش كم تزبل كايو أتا درع الكاي حطهم لس نحنا خم فلتو أبي على ثلاثة ورحجة أسرع سلسلة أموتلا مرحلة مستمرزنا أتيق إذا منازل ورا مرحلة أسار عون يروي نقولنا بركوين خيط بمطر تجون يروي نعوق سرع الزخيل نحنا مستمرزنا أتيق قدامي نجار زجبرنا نجار نتعلي فينو كم تقالستي بايتو خمس رسالو إذا تقدمي زجبرنا درجات اللي بايتي خمس رسالو بايتو وصلنا أكاد سابزغني نحنا كل جزء الفتحين نقال زلنا الحقيقة نقال زلنا سلازي حقي عدنا خم تكل أخونا
መሰረታዊ ነገር ንዓና ከም ማሕደርና ዝኽእል ሕጊ ናይ ሕጊ ተኸተልቲ ክንኮን ኣለና ብዝብል መሰረታዊ ነገር ዝመሰረትና እንታይ ነይሩ ባይቶ እዩ ድሕሪ ባይቶ ብምስራትና ከዓ እንታይ ኢና ጌርና ሕጊ ክንተክል ኣለና ባይቶ ክምርሓሉ ፈፃሚ ክምርሓሉ ኣባላት ክምርሕሉ ዝኽእሉ ሕጊ ክንገብር ኣለና እና ሕጊ ኣነዲፍና እቲ ዝነበረ ሕጊ ነይሩ እቲ ሕጊ ግን ምስም ውሑዳት ኣባላት ሰብ ዝነበሩ ከም ዝረኣናዮ ከዓ እቲ ሰማያዊ ሶራ ኣብ ሓቅና ፍትሕና ብርትዕን ይቃለስ ዘሎ ብዙሕ ሰብ ዝዓሰሮ ነቲ ሕጊ ክነስፍሖ ኢና ተገዲድና ማለት እዩ ብቐጥታ ከዓ ክንመርሓሉን ኣብ ተግባር ክውዕል ከም ዘለዎን ንዓመት ሙሉእ ክንከዘሉ ሕጊ ነዲፍና እዚ ሕጊ እዚ ከዓ ብኡና ተመርሓና ክሳብ ሕጂ እውን ንኸይድ ዘለና እቲ ናትና ሕጊ ብሓፈሽኡ ድሕሪኡ ዝገበርናዮ ነገር ተሃልዩ ኮይኑ ከም ፈፃሚ ኣካል ኹም ከም ባይቶ እሞ እዚ ማዕበል ብርገና ሓመዱ ሰማያዊ ሶራ ብርገና ሓመዱ ናይ ኩሉ ዘላይ ፍትሒ እዩ ኣብዚ ከዓ ኩሉ እቲ ሰብ ዓቕሙ ዝኸኣለ ነገር ኣብዚ እጃሙ ከበርክት ስለ ዘለዎ እዞም ኩሎም ደንበ ተቃውሞ ይኹኑ ሲቪካዊ ማሕበራት ውልቀ ሰባት ማሕበራት ብሓባር ኮና ክንሰርሓሉ ንኽእል ኣፈላልቆ ክሕግዙና ብዝኽእሉ ክንጥርፎም ኣለና እዚኣቶም ክንጥርፍ እንተኾና ከዓ ልክዕ እቲ ሰማያዊ ሶራ ብርገና ሓመዱ ወናኻቱ ካባና ወከልቲ ኮይኖም ከስርሕዎም ዝኽእሉ ክንሰርሕ ኣላ ብምባል ብቐጥታ ኢና ምስኣቶም ኮይኖም ክሰርሑ ዝኽእሉ ፕላን ጌርና ክንሰርሕ ጌርና ካብኡ ተሪፉና ዝነበረ ሃገፋት ኣመዓሪና ኣብ ስራሕ ኢና ኣቲና ካብኡ እቲ ዝገበርናዮ ከይዲ እንታይ እዩ ነይሩ ብፍላይ ኣብዚ ከይዲ እዚ ከም ብርገና ሓመዱ ሰማያዊ ሶራ ኣብ ዝሓለፈ ስራሕናዮ ከም ዓበይቲ ስራሓት እንታይ ነይሮም መጀመርያ ንሕና ከም ብርገና ሓመዱ መለይና መለይ ንሕና ከም ተቃለስቲ ብምዃንና መጀመርያ ምስ ህዝቢ ሸወደን ኢንተግሬት ክንገብር ኣለና ምስ ፖሊስ ሸወደን ኢንተግሬት ክንገብር ኣለና ስለዚ እቶም ንገብሮ ከይድታት ከዓ ብሓፈሻ እኩብ ድምር ናይ ኩሉና ምስልና ብኡ መፅር ከዓ ናብ ዓለም መን ምዃንና ክንሪእሉ መገዲ ጎኒ ጎድኒ ኢና ሰሪሕናሉ እቶም ዓበይቲ ስራሓት ሰሪሕናዮም ኢልና ንዛረበሎም ወይ ከዓ ንመካሓሎም እንተልዮም ኮይኖም ሓደ ኣብቲ ዕለት 11 ወርሒ 5 ንኩሎም ፖለቲከኛታት ሸወደናውያን ኣብ ዝተኮሎም ንህና ቃልስን ንህና ወፅዓን ወይ ከዓ ንኽእሉ ዘለና ዕላማናን ረኣናን ብዝግባእ ኣመሓሊፍና ኢና በቶም ፕላንኦም ማለት ስለዚ ሶም ኣብ ተራዮም ተፃዊቶም ብመንገዶም ከዓ ተክነሕልፉ ንኽእል ኣሕሊፍና ኢና ከምኡ ከም ዝረኣናዮ ኣብቲ ዕለት 18 ወርሒ 6 ዓብ ዝኾነ ሰላማዊ ሰልፊ ኣብ ስቶኮልም ጌርና ከዓ እቲ ዝለይ ወረቓቕትና ከዓ ናብ ፓርላማ ኣሕሊፍና ኢና ስለዚ ካብቶም ዓበይቲ ስራሓት ስራሕናዮም ከምኡ እንተኮይኑ እንተሪእና ወላ ናይ ወርሒ 7 ዝነበረ ዳንኪራ ናይ ህግደፍ ፌስቲቫል ዝብለሉ ሶም መፂና ውናኡ ድምፅና ስሚዕና እቶም ኩሎም ማዕከናት ዜና ዓለማት ሸወደን ክዛረበሉ ዝኽኣላ መን ምዃንና ብሕጋዊ ነገር ንሕና ንሕጊ ኢና ንቃለስ ብሕጊ ፍትሕን ብርትዕን ከዓ ነዚ ከይድና ንኩሎም ጋዜጠኛታት ሸወደናውያን ዘመስከርናሉ ዕለት እዩ ስለዚ ብእኩብ ድምር ንሕና ዝኸድናዮ ከይዲ ከዓ ብሓፈሽኡ ዝበርገና ሓመዱ ሰማያዊ ሶራ ዘመዝገቦም ዓወታት ተልዮም ብሕፅር ዝበለ ኣብዚ ኣቕልኒት ሓንቲ ተረፈ ንኣፍሮ ዕድል ክቦ እዎ ከም ዘገልፀለይ ፀናዓ ቴዲ እሶም ካብቶም ዓበይቲ ስራሓት እዮም ነይሮም ብፍላይ ብዛዕባ እቲ ሕጊ ዝብል ሕጊ ከዓ ኣዝዩ ኣገዳሲ መሰረታዊ ነገር ናይ ፍትሒ እዩ ብርገና ሓመዱ ጨንፈር ሸወደን እውን ድሕሪ 3 ወርሒ ቢሉ ናይ ቀዳማይ ጉባኤ ሕጊ ነዲፉ ክገልፀልና እውን ፀኒሕካ ነርካ ተቐዳዲምፉ ሲቲ ገይሩ እቲ ዝወፅእ ሕጊ ኣብ ባይታ ከመይ ሰሪሑ ፕላስ ኩሉ ነገር ዝዕየ ወይ ዝስራሕ 100% ክኸውን እኳ ዘይክእል ጎደላታት ክልዎ ንቡር ስለዝኾነ ገለገለ ሰባት እውን ዝኸረም ኣለዎ ከም ዝጎደሉ ኣለዎ ዝብል ርእቶታት እውን ሰሚዕኻ ሶ ብሓፈሻ ግምጋምካ ብዛዕባ እቲ መዲቡ ዘሎ ወይ መካየዲ ሕጊ ናይ ብርገና ሓመዱ ጨንፈር ሸወደን ዘሎ ከመይ ይመስል يغني تسيه من ربات نقولنا ردو خينو خيد نحنا عبز قارس خن مسخلنا وسعلنا لنا نوسعنا خنوجز مثلا تقالستينا انا يزخون هون دبلوم يبلنا بعقمنا شنو بعقمات حقهم زبهال بعقمنا كل جزيه نحنا عب إرتر هاجرنا
حق خنتكن سبات بحق خمرح اللوم الناس نقالس بقندقات حقي نعنا خم حضرنا زخ كاين تهاسي كاين بدادل لحق تجزأت خنا خن كيدا لنا كمبل بثم ثلاثة زعبرتا شماغلة نتحق نديفهم نبايتهم سمو كبايتر إذا أنا بزيم سينايو هزبخ بزي مسرق نتحق ريو زو سخن زلك كان حقي أبصرح كل الجرنان زي حقي أزيو بلد سخن حقيو نخل بمعري فلاي مور أب ديسيبلين زلو أرأيا أب كيدنا زلو خيري فلاي زي حقي أزيو درجة 80% الناس حقي زي ود حقي من ربع كم حقي خمن فورتاجين لو مز سرح حكا الكاز تقمت أيو واحد زي كسر حكا يخيل حقي كل جزء يوسخ زلكن كيدي مل حقي لو مي قرعي كاز تقمت أيو صباح زي قرع خوني خرائك يا أخي تحقنا بزقات أمنا كر كفوتين كله نتقام له أجابات هذا حق هذا حق تليفون بايته مثلا بايتري وي بايته مالك نفسه كفوكلتنا كلن كذا تزول بايته بايتنا بمثل كان أولاد تلاقيه أولاد كان زي خيدي كوسخن كن زلوا خيدي خا فبيخاطب أخانا زي حقريو تخاطعوا يقربوا كل زي حساب زي حقي نعم السر عامت كان نقول أخذ كرب ولا هذا أي زخون حقي يخلصي أنت خسر حقا زي قلت لك يو أتيجي قدرت ملؤه كسب جوباي خيدمه أو نحرق صديقه بحدش كا لابس غسل زي خيد حجي زي حقي كم زبنايو بدلز مثلا وزع لنا وزع خنا وجز مثلا تقلص حساب زخنا أبز حقي حدا بس نكون نكون عقوين خلينا بحافشان زي بزح أكان تعجبنا أخولي لا نأمن لما تاي تلناسي أب فلا بسيما وصار برجنا حمدو من إسي كاتم كوريا دليو تمرتي دليو قال النجار يكون فلا حقيقة تقوم كلها الزيخة ركيق تمكرنا حجز لك تمرت زلك عقم زلك إخا تكون زلك بحفشوا زي حقنا فلا لا شو الحق كوريا هلنا أزيو درجة ركيق يكون زي بناجين أزيو خسر حنا زخلن كخير الناس زخلن حقينا نديفنا لذيخة بزقب أسرحنا لأن أمن من الوقت حدا وذات كله يقول يوم كوزورنا حقي كفوت كساب زخنة من الوقت تيخ الزارب زخنة حقي أبزي حقي خلصنا خمزولنا يقول لك زي حقنا وصلت 4 سنين مختلف خلت حقنا عمت من زي خيدنا حقي أب أولاد وردوا هو السخن كنا اللوز بالسبساب بتموقرت المسكرة بايتون وتم كفل حقن فصام أكلم كونقها زي صدق مرة أو صدق كله زوسخ وسيكا زنكنا يخافر حقي كون تقوم الذي من الوقت حدا قلت يلا نكمل خلينا من الوقت نقول سب نعقوبينا يعني لنا بحفظ شو مسرت جن حقن حقارة نقرص هلنا فلا نشوف الحق أنا سبق زخنا حقي أسرقنا خلينا خلينا من الوقت كرتان زلوم أكرات من تليهم كوينام جد كله أنا قدني بهراوي ترى تمزجيبو كوسخن كنز الحق أجاوس زخنة بصحيح ملكعنات زمرة أقال مسيو أبز خيط كيد خاء تنقيران كنا عرجة وسنخل كل زي مكفوس زخنة حقنا نزي أخم زي قبلها يخل نربط عدلنا أفرق ودرجة زي ودي المسلمين صبوا أفرو كلا يزيد حال مصحبة تمرسك أبي كاتني همسلين تلفون أجات تاتون أني عرب شات نتاش مثلا على لي أبي كنا زعوا بمرحنة بركنا حمل جمهور شورنا بكم يحزن لها نبزيا على علينا زلنا زعوا نتي وتي زلوا حجيز زلك الرائع كم يمثل نتي يدي ملا بالكالو نحن بكال استعمال صقر يا thank you نربط تردوكاز غرفلو يا ابني أوري هو قوم يخل تساقب نربط ترفل أجات نساز نورتي معركة بتخلي أزبار آخره مخطربو مربرين حمرو جنفر شودني سلازي تغندو مسارتو نابزي مسئنا دولو تي قوس نايت قبعنا بمؤتو تابال بتي أكيوني زلنا مسارت نايتي قروبي خون متسار عناتنا يسمع الله يكعني سميع لنا كو قمت تهلونا دي سمع ويلما نتي قبعي معرخن دي طغمون صارحا
نخمك خون أب محجز يتكمي يسلز برنا ينازي مسنا خنا برا مسنا لنا سلازي كله تي أبال برجنا عمودو جنبر شودن أبزين عام الزهرنا كيدي كمتي حزب زركبنا كم تزلا أخونا كمتي كيز حقنا يو عامة ملو بحسب كينا خاني نخسر حزقولو بتي نسوم زلا أخوهم نخسر حزقولو سبات مريض أم خور خاني سلازغونه سلازي كل أبالا وخساتفن نتمعتي نايقد ناتو مخانو فريتو خساتفن كم زلو وينا متينا زلنا كاله أبت زهرنا يو تناي فريز ولد نايل الزبن غيرنا يزلنا اتي بزعوا ناي زنبرنا ناي قدف مخاد يخون كاله مال اسو فرط كوينو كاله تي قيمنا يزلنا حقيو حق نيرنا يو تحق خا ندامل اخيو ابت سارحه عين يسرحكا عين يحزكا انت تجبرنا من اخي اسقاب تخيل زهونكا كم نغورنا حنسرت هنا صفوف حق سارحنا اسرحنا زخيل تخيلنا زخيل غيرنا لنا بو مسارات كاني نتغباينا بحقنا مسارات غيرنا نخيد لنا هنا نتي يقيمنا يزلنا بحجنا يزمت زلو بايتوين بتحقنا مسارات نقيمنا يزلنا سلازي يتحق زبل بتعمي دس زبل غيرنا قيمنا يو نعبالاتنا بديسيبلين يكون بخد حقو زل زخيل يكون بخو عمصلن ديك عمصلن زخيل نغرات كله اصافيفو خسرح زخيل حقي يقيمنا لنا بو مسارات ما ازتي عبال خير كا تسفا قبر سلازي تناي حق زبل دعمي بصحفن كسرحنا زخيلن اندحر قودي لخا اندامل خيد عسار حنا يتحق سقاب زغاني نتصرف اندامل خودن كا بعد تسفاي لزبن زحش خون لهم كا ناي قدني مخناتو عام زخنا كيدي عام اندحر كيدنا يغينا بزح تسرح نغر الله مارتي تينا هناسي درجه خمسي قرمي كان يرت هونه تكايدا تجمير نيرو تقنه كمزي حقي تنديفو كمزي حجي خيلنا يزلنا وي كا خنت خنكور ز حاجناس اي خوني تم زمت زلو ماتو نحنا درجه حدش نيرو قرب كبر زبلو حدش بمبارو حجي كن زمت زلو كن عام زخنا يو استخيره كيدي تقبلهم زملاء مليوم نافت خبص حزق مخاديو رزي زقال خور لنكا بعد متصفى سبيشال كن زابال برجنا حمرو او مزيو عجيبو مرحتهم مريصهم كخونم زخيل مريصهم نمرحتهم كأمريقهم أجهم مرحنا خبروا زخور ما عاد سجال زخانه عبد زختر فخم زي يقولون كحبر دالي ثانك يو اوكي يا بتعم صبو قدمي ناب في مدلاوات كما يمثل مسكارنا قالت تداري زلو كالاي غوباي برجنا حمدو جنفر شودن نعلت حدا ورخ خلتي دحري سومنا بيلو خونا لو مالتي حدش قرصن اقومان ناي بزحي ناي بايتو بايتو خمسه خملو صنعانا كاب كله ناي شودن كابيتات استاكد من بايتو تفطما كلا ممزلو سلازي نزغير مسرحون خايد نير مالت ناي بزحي ناي بايتوس زودد وي كان قصد زتحس مسرحون خايد نير بزح لفقر وارح زي اتحق تمركز دي ويس مستحجز غاچو الودي بخمي كمو خون توسينو اقص على تقرص نايت بايتو كمي خون وي اب كمي كنا الله كمي تاي تسرع سب خمي تفصيم بزعوا بزي كرس نايت بايتو كودا يا حافشاوي تي حق ناي تحق يكون تناي بايتو يكون كل تسار حتخسر حق زخل ني هتحسب تخسر حق زخل هتزارب سلازي تناي بايتو قوما يكون تحق يكون كل ندحدا انت بايتو نداطرو خير كوينو نتحجز مسل بايتو خسرحن نتحجز مسل كايدا خطكيد ناي قدن لذي ندحداني قدمي حلف عمت كله ابالات ناي جنفرات ابت بايتو اكيونا كوم بايتو قيم ندحر نيرو حجي اتي تقمتاتو تايو ندحر واحد اللي خينو ناي تيسرح عتب خون تي حساون طرن في خون ناي مردا زلو كلتون قليل خون سلازي زي بمبال نتحقنا بقوم وخبوي بواحد زلو غيرنا قوم كم زلو غيرنا هنا قوم قيم خان نتي بايتو زمت زلوها بتحقنا مسارت بوحد كابتن عام زنبر بوحد قوم كم زلو غيرنا ስለዚህ ተጠቅምታቱ ከምዚ ይመስል እቲ ኩሉ እንዳታኪቡ ገለ ናይ ግዜ ናይ ምቁጣብዮ ሓደ ሓፀር ካልእ ሓሳቡን ቆልጢፍ ይበስል እቲ ናይ ባይቶ ዝብል ስም ይኹን ወይ ከዓ ተሳርሓውን ጽፉፍ ይኸውን ብምባል ብከምዚ ዝኣንገለ ኢና ሒዝና ነርና ምናልባት ተልይዎ ክምላለ ኸሊባ ጽቡቅ أو أفرو قريسوا
كلنا نزل توينا فتكيد جن أتا حقي لو مو زي كنا قيمنا أتا حقي خد قوم كلا لستقنايا نفسه كيف قدمات إن حدا ترنيفو بزي حساب الله بزي حساب متليغا زي ما سمعكم استزغل بحفشا كابز مسع عمت بزبا خونا لوزبل كاب مصر تحقق خندف كل زقوم حقي سلازي وحد انت تعرف بايتو كم جاء له قرص الحين مسمع له تدري وصل يوسن بقرب بقى في خبابه بتزمن كذا أكل تسأبطابي هذا سلازي لو مزي كنا تحجز دينا يا تحقي خندفا خلنا ويك خنز خلنا نعمت ملء زخيرت كيديا أبز مسؤول جباء خا أبو خسرح مخانو خا نفسه كفسب أبالي فلتي بخومنا حج أبز خيزلو وقتهم سويدهم نمرش هذا أصله زي خبره ذلك قال كريس وين متقامو بزح فايدة أو حج كابنو سكف كتمات بزحين هيروي ولاون جاس تيوريتيكالي تحسب كاون قرب ميس كالكوليشن كله خلي تزور منصور مرسي صبوي وحتى الكاهاتي يعني مسمعن نقرات ناي مثال متزخل سوسات نيرما ثلاثه توديل كام ثلاثه صبو اخل قصري سو كانوا سكف كتما نيرو حج كمي يكون زل خبزوبا كنديسه وي كمي تبسي يزلو نفسه كف كاوزبا خك تسمى مالتي نربط الزبا مزحات كتمات كل واحد غلاين عبيت كل واحد غلاين بزحنا يسوي وسانيو ابرت اكزامبل تلنا استقراركم حال الزبا يسوع عبي كتمات زغونه او صراحه مستن كتمات حال الزبا يجي بحفشا وتن زبا لنسي 4-5 خدمات زحزاء كواتن فكرت توكلت يبزلوا مالتي لزيات مصلحه زبا صبو بطعم صبو مناطقن مدبنا مسغار بزعبا مدلاوات ناي ثلاث حاده ورخلته كلاي غباي يجنفر شودن برجدنا حمود يجنفر شودن كمي تسرع زلو تاي مدبات تدالي زلو كمون دحريز غباي علامنا كايدا ناي برجدنا حمودو كمي كخون مسوب التحازون تاقداسي كابتي مجمرتا بزعواتي هي تستند في حقي نزرر كلنا بالي لكم يركم ديسبلين سطان زملكتي سو ابز حلفه العلامات كما بمرحنا زلخم ديسبلين نايتابال كمي تغنغمو سطاون كومو كابتي غبايون كمي كون علو لكم تلاو زعواتي ديسبلين سطان مسوالتي زين سفح زبلنا زعوا هي تدالي زلو غباي نزرر زغم بيدلنا بصبو منفس عب قدما يغباي زنبري كله تساطفي زلو بسحن زلو ديسبلين او صد بالهوا او زري ملكسي مذكرتاي لزوروكوي سو كمي تدالو هلو عملك هو انا بحكي برجنا حملو سماء وصوره افر شودن نزغباء بزغباء بمرحله تكون بأبلات مبايتو زغباء زخونه مدلوات غيرنا انا نصب زلنا مسرته غباء مالت تنطم مقيرون حدا قالسي زخت كاي خيدي عامت ملؤ تغمغملو بتم زنورو مرحنت سبسبهم نا بحزب بتككل زركبلو حدش مرحنت زمرصلو زخونه غباء حدا نطم مقيرون حدا قالسينا زنخلينا نحن مرحنت كا نزلي غباء كا بزغباء تدالنا علنا قبل خل راح تم اما صارع زلكم تفلطو جرا يكون صبصا مسكمي بحفشا زغباء نقا كل سماو صورا برجنا حمدو مع صنا خفتي نزلاي فتحي بهاغور زقنزو من تهاجر زحسب قال ذا حزب لن يرزا امن ولا يكون كون زبرجنا حمدو بخلع عين زريو مسانا مسيغا طاولا يعني اطاولا مرادا الحقن حقاوت القرص هلنا زخونه يكون سب الفتحين هاجر قال زبل اكل از مع صنا خفتي ስለዚህ ጉባኤ ሁሉ ጊዜ ከም ትዝበልኮ መርሐቱ ዝቋ ስልጣን ዘወርደሉ ዓመት ሙሉ እንታይ ሰሪሑ ዝቋሃፀረሉ ከም በሓድሽ መርሐት ዝመረፀሉ ከምኡ ናይ ያሃታ ቦታ ኣሕዋት ኣለዉ ከዓ እቲ ሞቶ ፖለቲካዊ ንቕሓትና ዝዕብይሉ ንመሃሃረሉ ንሕና
ተኣሪምና ብሓድሽ መንፈስ ብሓድሽ ህይወት ብሓድሽ ፍቅሪ ሓድሽ ዓመት ካብ ምዃኑ ንኸೋ ዘለና ከይዲ ከምዚ ይመስል ምድላዋትና ፃሂፍና እኩል ዘይትሩፍ ዓቕሚ ሰውን ኣለና ፀገማ ይኮነ ንኩሉ ከዓ ተዛሊልና ኣለና ክብል ደሊ ብሓፈሹ ንሕና ከምቲ ዝበልናዮ ንሕጊ ኢና ንቃለስ ሕጊ ቀሚጥና ኢና ንህዝቢ ኢና ንቃለስ ህዝባዊ ዝኾነ ስነ ሓሳብ ወኒና ኢና ብቆንዱ ክሪኦ ንኽእል ነገር እዚ ተቃላሳይ ሰማያዊ ሶራ ብርገና ሓመዱ ነዚ ቃልሲ ናተይ ሕዝቢ ኣሚንሉ በቃ ብልቡ ኣሚኑ ናይ ሓደ ተራ ሓላፍ ዘይኮነ ንኩልና ማዕረር ምዃኑ ወፅዓለና ወፅዓ ክንወግድ ኢልና ንቃለስ ኣብ ዝሃለና እዚ መንእሰይና ከዓ ኣዝዩ ኣብ ዲስፕሊን ዘለዎ ኣብ ምርዳእ ዘለዎ ኣብ ሕጋውነት ዘለዎ ኣዝዩ ካብቲ ክምስገን ዝግብኦ እዩ ናይዚ ሓደ ምስክር ኣሎ ንኣብነት ኣብ ዕለት 24 ወርሒ 2 ኣብ ጉለበን ገይርዎ ዝነበረ ባንዴራ ትግደፍ እዚ ኩሉ መንእሰይ መፅዩ ብሕጊ ሓለቱ ሰሚዑ ተማኢዙ ምስ ፖሊስ ምርዳእ ገይሩ ምስ ህዝቢ ሾደ ምርዳእ ገይሩ ይኸይዱ እዚ ሓደ ካብቲ መርኣያ እዩ እቲ ሓደ ነጥቢ ቀይሮ ከዓ ኣብ ቃልስና ብርገና ሓመዱ መን ምዃኑ ዘመስከራሉ ዕለት ካብ ዝኾነ ፍላይ ብርገና ሓመዱ ሽወደን ኣዝዩ ካብቲ ክምስገን ዝግብኦን ዝሰርሖ ዘሎ ስራሕቱ ከዓ ብሓላፍኡ ብዝመፀ መምርሒ ተኸቲሉ ዝኸይድን ስለ ስርዓት ዘለዎን ከይዲ ዝኸይድ ኣብዚ ክምስገን ዝግብኦ ኩሉ ሰብ ባነኳ ከም ዝበልኮ ተራን ሓላፍን ዘይኮነ ቃልስና ኩሉና እዩ ኣብዚ ከይዲ እዚ ብጣዕሚ ኢና እሩማት ክብል ደሊ ከምኡ እውን ተሪእና ኣብ መድያ ዝኾነ ይኹን ኣባል ሾደና መድያ ወፂኡ ዝፍክር ዝፃረፍ ዓለት ሃይማኖት ኣውራጃ ይብልና እዚ እንታይ ዘርእየካ ናይ ሕጊ ማዕረ ክንደይ ተኣዛዝነት ከም ዘለዎ ዘርእየካ እዚኻ ሓደ ክምስገን ዝግብኦ እዩ ንሕና ኣብ ሕግና ቀሚጥና ኢና ዝኾነ ይኹን ሰብ ክዛረብ ሓላፊ ይኹን ተራ መድያ ኣይፍቀድን እዩ ኣፈኛ ኣለና ብኣፈኛና ገይርና ንገልፆ ስለዚ ዘቐመጥናዮ ሕጊ ተኸቲሉ ኣባል ይኸይድ ንካሊ ኮይኑ ኣዝዩ በቃ እቲ መርሆ ፖለቲካዊ ንቕሓት ናይዚ ቃልሲ ዓጢቆሎ እያ ንብል እዚ ኣቶም ከዓ እኩብ ድምር ክንሪኦም ከለና ነቲ ሕጊ ተላቢስዎ ካልእ እዚ ፀጥታ ንብሎ ንሕና ኩሉ ግዜ ኣብ ዘካይደ ከይዲ ከምዚ ሓደ መርዓ ጌርካ ብጓይላ ተገብር ኣብ ቦዳስ ተገብር ንሕና ብርገና ሓመዱ ሰማያዊ ሰራም ከምኡ እዩ ኣብቲ እዋን መግቢ ዘሳስዩ ኣለዉ ሰብ ክፅኢ ከሎ ወይ ክርብሽ ከሎ ዓገብ ዝብል ኣለዉ ውሽጣዊ ፀጥታን ኣሳርሓን ክሳብ ዘለና ብፍላይ ከዓ እዚ መንእሰይ እዚ ብኮሚቲ ስጡም ዝኾነ ጥራፊ እውን ስለዝገበርና ኣዝዩ ኣብ ሕጊ ዘለዎ ራእያ ኣብ ክብረት ዘለዎ ኣዝዩ ካብቲ ዝነኣድ ስለዚ እዚ ፅንታ እውን እቲ ፖለቲካዊ ኣካይዳ ናይ ብርገና ሓመዱ ኣዝዩ ክምስገን ዝከኣል እዩ ሕጂ እውን እንተኾነ ንገብሮ ሓደ ወርሒ ክልተ ካብቲ ዝሓለፈ ጉባኤ ቀዳማይ ጉባኤ ብዝተዓፀፈ ዲስፕሊናዊ ከይዲ ክንከይድ በቃ ካብቲ እሙንተና እዩ ኣብዚ ወደ ሓንቲ ጥርጥርን ዝኸፍታን ይብላን ብዛዕባ ኩሉ ሞርሰ ንፋለት ብጣዕሚ ኢና በዚ ከምዚ ንሕበል እዚኣ ክብል ድሓን ኣፍሮ ዝጎደለ ክምል ኣለይ ፅቡቅ ብጣዕሚ ፅቡቅ ያ ቅድሚ ናብ ኣፍሮ ምስጋርናት ናይ ዝነበረ ናይ ሳምበር ዲሞንስትሬሽን ኣንፃር ናይ ስርዓት ህግደፍ ንገብሮ ዝነበርና ሰልፊስ የዘራርቦም ነይሩ ገለ ኣባላት ጅነቦ እምበር ደጀን ምካኤል ከይባ ክዘራርቦ ብዝፈቶም ኩሉ ሓፂር ኢንተርቪው ክገብረሉስ ኣንፃር ሕግና ኮነ ናይ ብመሰረት ሕግና እቲ ኣፎ እንታይ እቲ ወኪል ናይ ዋሃብቃ እዩ ጥራይ ከመሓላልፍ ዝግብኦ መልእኽቲ ስለዚ ንደጀን ከሰተተረኸብካዮ ደጀን ከዓ ስለዚ የለ ወይ ንሽሻይ ወይ ነቶም መሳርሕቶም በቲ ወሃብ ቃል ጌርና ስለነመሓላልፍ ስቦም ሳይተበልካይ ሓይሽ ኢልኒ ስለዚ ሓደ ካብቲ ናይ ዲስፕሊን ማለት በቢ ሓደ ሕጊ ንሕርኮም ጥቕምካ ነቲ ሕጊ ፎሎ ክትገብሮ መሓቲ መሪሕነት ኢልካ ረኣያ ክትከውን ፅቡቅ ነገር ካልኣይካ ሲቀንዲ ነጥቢ ናይ ሜድያ ዘሎ ሲሉ ገርጨውጨው ዝኾነ ናይ ብርገና ሓመዱ ጨንፈር ሾደን ታሪኻዮ ኣብዚ እቲ ዲስፕሊኑ ዝንበብ ፅቡቅ ዝኾነ ኣካይዳ ዘሎ ሓደ መግለፂ ዲስፕሊን ሶ ነዚ ክገልፅ ፈቱ መፃል ኣፍሮ ከመይ ኣራያኻ ኣብዚ ናይ ሾደን ታስፈትዋታ ዲስፕሊን እያ በቃ ተኽትን ክድነቕ ዝግብኦ ማለት ብርገና ሓመዱ ዝበሃል መንእሰይ እዩ ሓዊ ጨኒ መንእሰይ እዩ
ሓላፍነታዊ ክኸውን ዘግብሮሲ እቲ ዕላማ እዩ ማዕረ ክንደይ ነቲ ዕላምኦም ኣሚኖም ኣለዉ ማዕረ ክንደይ እቲ ብፃይ ወይ ከዓ እቲ ንሶም ዝቃረስ ዘሎ ኣኽብሮት ኣለዎም ኣብ ሽወደን ብጣዕሚ ኣነ በቃ ከድንቆ ዝግባእን ኣብዚ ከይዲ ናይ ብርጌድ ሓወሽ ሽወደን ብዙይ ጥራይ መንእሰይ ኣይኮነ ዶ ደፊእኻዮ ረጊፅካዮሲ ባዕሉ ረጊፁ ዝኽባእሰካ ወይ እቲ ናይ መንእሰይ ባህሪ ዘለካ ዘሎ ኣብዚ ናይ በዓል ሽወደን ዝኸዶ ከይዲ ተሪእኻዮ ግን ዋላ ተረጊፁ ሰሩ ኢሉ ተባሂሎም ብሓንሳብ ተፋቂሮም ብዛዕባ ዕላምኦም ዝኸዱ መንእሰያት ክትርኢ ከለካ ብጣዕሚ ደስ ስፔሻሊ ከዓ ናይ ሚድያ ዋላ ሚድያ እውን ከምዚ ፖለቲካዊ ሚድያ ወፂኦም ክዛረቡ ዝኽእሉ ክህልው ይኽእሉ እዮም ግን ከምዚ ውድቕ ቃላት እናተጠቀሙ ነንሕድሕድካ ዘባእስ ዘቋሽሽ ብዙሕ የብልና ንሱ ሓደ ካብቲ ዲስፕሊን ደስ ዝብል እዩ ስለዚ ብዛዕባ እቲ ናይ ሓላፍነታዊ ኮይኖም ብዛዕባ እቲ ክግበር ዝግብኦ ናይ ጉባኤ ይኹን እቲ ሰላማዊ ሰልፊ ንኸዶ ድዩ ዋላ ካልእ ክንሰርሖ ዝግባአና በቲ ልክዕ በቲ ዝበልናዮም ወይ ከዓ ዝተባሃልናዮ ክንከይድ ካብኡ ወፂኦም ንኸይከይድ ዕውት ክገብሮ ዝኽእል ገይርዎ እዩ ምክንያቱ እንድሕር ደኣኒ ስምዒታትካ ተቆፃፂርካ ከም ደስ በለካ እንድሕር ትኸይድ ኮንካ ክሳራ ብጣዕሚ እዩ ዘጋጥመካ ስለዚ ክንገብሮ ዝግባአና ተዘራሪብና ክዕውት ዝግብኦ ንሰርሕ ዘይዕውት እንድሕር ተኮይንካ ንገድፎ ብዙሕ ነገር ኣብቲ ምርዳእ ዝሰፈኖ ከይዲ ተኸይዱ እዩ እሱ ከዓ ብጣዕሚ ደስ ዝብል ካብቲ ዲስፕሊን እዩ ስለዚ ካብኡ ንላዕሊ ተረዲእዎም ካብኡ ንላዕሊ ክሰርሕሉ ንዘይተረድኦም ወይ ከዓ ንዓያዕ ዝብሉ ሰባት እንዳኣረሙ ኣብቲ ክንበፅሖ ዘድና ዘለና ንክብፃሕ ከዓ ብጣዕሚ ከዘኻኽርን ከመሓላልፍን ዝደሊ እዩ ስለዚ ናይ ዲስፕሊን እንድሕር ተድካ ብልጫ ክንወሃብ ዝግባአና ካብ ብርግና ሓወደ ካብ ኣብ ኩሉ ዓለም ዘሎ እዩ ዝብል ካብ ምግናን ኣይኮን ናይ ባዕቂ ከመይ ትዳሉ መደባት ከ መደባትና ብጣዕሚ ደስ ዝብል እዩ እቲ ናይ ፀጥታ ዝኸውን ድልዋት እዮም በቃ ዝኾነ ስክፍታ ዝበሃል ነገር የብልና ብገዛእ ፈቃዶም ዕላምኦም ምዃኖም ቃልሶም ምዃኑ ክምዕርግ ከም ዘለዎ ክስራሕ ከም ዘለዎ ኣይኮነን ዶ ንውራይናሲ ናብ ካሊእ ክትከይድ እውን ብዕቱብ ዝሕዙ ኣባላት እዮም ዘለውና ስለዚ ለዘበን ኣይኮነን ዓመ እውን ይሕሊፍና ኢና ምክንያቱ ዓመ ዳርጋ ኣብ ብዙሕ ገልጠምጠም ዝነበረና ምስ ዝነበረ ናይቲ ዝተኻየደ ዛዕዲ ብድሕሪኡ ናብ ጉባኤ ክትኣቱ ምን ኣባላት ከተፃሪ መን እዩ ምሻሎ ብዙሕ ፍሉይ ነገር ከጋጥምስ ይኽእል ነይሩ ኣብ ናይ ዓመ ለዘበን ግን ብዙሕ ከይድና ኢና ብዙሕ ተዓዚብና ኢና ብዙሕ ተገማጊምና ኢና ገለ ሕጂ ዝኾነ ስክፍታ ኣብ ናይ ፀጥታ ይኹን ኣብ ዝስራሕ ዝኾነ ገጋታት ክፍጠር ኢለ ዝብል ስክፍታ የብለይን ስለዚ ጥራሕቲ መንእሰይ ጠቕምታቱ ፈሊጡ ዕላማ ናይቲ ጉባኤ ፈሊጡ መራሕቲ ክመርፅ ዝግደፍ ገዲፉ ክመፅእ ከም ዘለዎ ጥራሕ ክዘኻኽር ዝደሊ እምበር ናይ ፀጥታ 100% ፅቡቕ ነገር ተታሒዙ ከም ዘሎ እየ ክነግር ተንኪ ብጣዕሚ ፅቡቕ ካልእ ክንሪኦ ወይ ክንዘራርብ ደልየ ዘለኹ እውን ምናልባት ኣብ ካልኦት ሃገራት ኣለውን ድየሎን ርግፀኛ ኮንኩን ኣፍልጦ የብለይን ኣብ ናይ ሽወደን ግን ፍልይ ዝበለ ኣብዚ ናይ ቃልሲ ማዕበል ሰማያዊ ሰውራ ሓይሊ ዕማም ቆይሙ ነይሩ እዚ ሓይሊ ዕማም ዝተፈላለዩ ካብ ዝተፈላለዩ ጨነፈራት ካብ ዝተፈላለዩ ውድባት ወይ ካብ ዝተፈላለዩ ውልቀ ሰባት ኣክቲቪስት ዝኾኑ ፅቡቅ ዝኾነ ዕዮ ሓቢሮም ስራሕዮም ካብ ኣባላት ብርጌድ ንሓመዱ እውን ኣብቲ መሪሕነት ዘለዉ ተራ ኣክቲቪስት እውን ክኾኑ ይኽእሉ ንኩሉ ዝጠርነፈ ግን ኣብ ነንወሰብ ከፍ ሴክተር ነናቶም እጃም ሒዞም ፅቡቅ ዝኾነ ዕዮ ካይድ ነይሮም ብዛዕባ እዚ ሓይሊ ዕማም ዝነበሩ ኣበርክቶ ከመይ ትግምግምዎ ከመይ ይረአ በቲ መሪሕነትከ ኣብ ቀፃለኸ ከመይ ክኸውን የድንዓኻ خانتي عنتبو زبالكوها نحنا زي سماوي صورة برجلنا حملو معكل عندنا كل ذنب فتحي بقوندو سماوي صورة برجلنا حملو ولدنا كلنا ذنب قومي كالحس آخر حمد يكون ماسي ولدنا ثاني سلازي كم زبلناو كل مدبات ممكن أساسي كوا حمرات والكسوات عقم زلهم الجماعة مكوركو خبزبن أتمع سو خفيدنا بحسب كنا بحال جروب كنسرح سنتنا نقص بدون سرح له سرحتهم نريو لنا يفر الحجي لا مش هذا المسؤول الحجي عدم زمالسو دانكراز قبرو شو ذم بعلم جمروا مالو سلازي تي سرحو زلو سرحات أفريات بس
ሓደ ተክሊ ከለካ እናኹ ማይ እናሰኻ እናኸስኮስካ ፀሓይ እናህረምካ ኣፍሪ ተብፅሖ ለዚ ከዚ ከዓ ብዝግባእ እዮም ከይዶሞ ብዝግባእ ከዓ ይኸድዎ ኣለዉ ፅቡቅ ዝኾነ ስራሕታ መዝጊቦም ኢለ ኣነ ልዕሊ ኩሉ እንተልዩ ከይዱ እንታይ እዩ ንእሽተይ ዓብየ ምሁር ዶክተር ከይብሉ ነዚ መንእሰይ እዚ ዋልታ ኮይኖም ኣብ ጎኑ ኮይኖም ይሰርሑ ምህላዎም ብጣዕሚ እዩ ክብረት ዘለና ዝሰርሕዎ ዘለዉ ስራሓት ከዓ ብኩሉ ነገራት ናቴንቴን ክንዝርዝሮ ኣይንኽእልን ኣዝዩ ብሉፅ ዝኾነ ስራሕ ይስራሕ ኣሎ ፍርያቱ ከዓ ጀሚሩ ሎ ፅባሕ ክንቆንጥቦ ኢና ብጣዕሚ እዮም ፅቡቅ ዘለዉ ብዝያዳ ሕጂ ኣብ ዝመፅእ ዘሎ መሪሕነት ከዓ ከመይ ዓይነት ምውዳባት ገይሮም እንታይ ዓይነት ስራሕ ይሰርሑ ከዓ ንሕና ካብቲ ዘሎ ብተዓፃፊ መንገዲ ስለዝፅበ እዮም ከመይ ክስራሕ ከም ዘሎ ከዓ ብፍላይ ዝመሪሕነት ዝፀንሐ ዝተሰርሐ ስራሓትን ዝጎደለ ስራሓትን ነዚ ዝመፅእ ዘሎ መሪሕነት ብዝግባእ ተዘመሓላልፈሉ ተስፋ ንገብር ፅባሕ ንግሆ ኩሉ ነገራት ኣብ ተግባር ክንሪኦ ግን ካብ መሰረቱ ተበጊሶም ካብቲ ባዶ ኢሎም ኣብዚ ብምብፅሖም ግን በቃ ንኩላቶም ተማኡ ዝሰርሑ ክቱር ዝኾነ ምስጋና እዩ ዘለና ብጣዕሚ እዮም ከዓ ሰሪሖም ብተዓፃፊ ከዓ ክንቅፅሉ ክንዕብዮ ምኳንና ከዓ በዚ ገጣሚ መልእክተይ ክሕልፍ ዝደሊ ፅቡቅ ቴዲ ኣፍሮ ተወፅኦ ኣለካ እዋ ንእሽተይ ክወስኸሉ እምበር ቴዲ ገሊፅዎ እዩ ሓፈሻዊ እቲ ስራሕ ካብቲ የብሉ ካብቲ እቲ ወርገና ሓመዱ ዝገብሮ ዘሎ ከይድታት ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ሸወደን ዓብዪ ነገር ተራእዩ እሱ ከዓ ኣብ ሂግረፍ ዝነበረ ኣጠማምታ ወይ ድማ እቲ ዝነተው ቆላሕታ ብዙሕ ትሑት እዩ ነይሩ እቲ ዝዓድስ ዳርጋ ድፋዕ ናይዚ ግደፍ ክትብሎ ቀሊል እዩ ስለዚ በቲ ክፍል ዕማም ይኹን ዋላ በቲ ናይዚ ፕላን ቢ ዝገበርናዮ ከይድታት ብጣዕሚ ለውጥንቲ እዩ እቲ ክብሪ ርክባት ዝሰርሑ ስራሓት ብጣዕሚ ከዓ ኣገዳስነቱ ተራእዩ ስፔሻል ዋላ ናይ ወርገና ሓመዱ ጥራሕ ዘይኮነ ቅድሚ ሕጂ ዝኸድዎ ዝነበሩ ምንቅስቃሳት ይኾኑ ውልቀ ሰብ ይኹኑ ኩሉ እቲ ዝኽየ ዝነበረ ከይድታት ናብቲ ፅሑፍ ይኹን ካልእ ዝኣቱ ዝነበረ እኩብ ድምርናቱ እዚ ንሕና ዘቆምናዮ ክፍሊ ርክባት ንዕኡ ጉዛፍ ገይሩ ካብቲ ተኸይዶሞ ዝነበሩ እንዳሓተተት እዩ ንዕኡ እንዳመለአ ዝተኸደ ብጣዕሚ ለውጢ ምፅኡ ኣብዛ ዓዲ ንዓዱ ክኣቱ ዝኽእል ሰብ ሓበሬታ እንድሕር ረኺቦም ስጉምቲ ክወስዱ ከም ዝኽእሉ ዝዓይነቱ ዜና ኣውፂኦም ኣለዉ ስለዚ እዚ እቲ ዓብዪ ስራሕ ዝተሰርሐ እዩ ስለዚ እቶም ክፍሊ ርክባት ከም ግሩፕ ቆይሞም ካብ ኩሉ ተዋፂኦም ኣብ ሓደ ግሩፕ ኣለዉ እዮም ንሳቶም ዝሰርሕዎ ስራሕ ነቶም ሕጂ ዝመፁ ከረክቦም ምዃኖም ምስኦም ኮይኖም ብሓንሳብ ክሰርሑ ምዃኖም እቲ ዝኸደ ከይዲ ቀሊል ስጋብ ዝኾነ እቲ ዲፕሎማሲ ይኹን ካልእ ማለት ሓድሽ ክትከኣሉ ክብድ ዝበለ ስጋብ ዝኾነ ኣብኡ ኣኼባ ጌርና ተዛሪብና ነርና ስለዚ ንዕኣቶም እቶም ሓደስቲ ዝመፁ እንዳወሰኽና ንዓኣቶም እንዳተባባዕና ካብኡ ዝሓሸ ክሰርሑ ከም ዘለዎም ክንገብር ኢና ስለዚ ቀሊል ስራሕ ኣይኮነን ተሰሪሑ ስፔሻሊ ኣብ ሸወደን ተራእዩ ዘሎ ተርእዮ ሕጂ ብጣዕሚ ደስ ዝብል እዩ ስለዚ በዚ ኣጋጣሚ ከድንቖም ይደሊ ይቐኒለ ብጣዕሚ ፅቡቅ ያ እሞ መሪሕነት ንብሎ ዘለና እምበር ብዝያዳ እቶም ክፍሊ ርክባት ኣብኡ ዘለዉ ተዓውዱ ዝሰርሑ እዮም ዝገልፅዎ ኣብ ዘይመና ንዘረበና ግን ከም መሪሕነት ሓፈሻዊ ገምጋምና ንህብ ዘለና ብዙሓት ስራሓት ኣለዉ ግን ዝያዳ ዝርዝር ግን ንዕኦም ዝምልከት ኣብዘይ ዓውድና ንዘረባልና ግን ሓፈሻዊ ኢና ንዛረብ ዘለና እያ ነዚ ሓቶ እዚኣ ካልዕላ ከለኹ ሓደ ካብኦም ክዕድም ኢለ መዲበ ነይረ ግን ሓፈሻ እቲ ዝግበር ካልኣይ ጉባኤ ብኣካል መፂኦም እውን ስፍሕ ዝበለ ከቕርቦ ስለዝኾኑ ኢለ መሊሰ ቆሪፅዮ ግን ክላዓልካ ስለ ዘሎ ቁርተይ ከም ርእቶ ትንክፍ ኣቢልና ክንሓልፍ ወይ እውን ምትባዕ ዝግብኦም ፅቡቅ ከም ዝሰርሑ እውን ክንምስክረሎም ንምባል ኢለ ኣንፅዮ ግን ፅቡቅ ብጣዕሚ ፅቡቅ ንስታይልኩሞ ኣብ መወዳእታ እናወዳእና ኢና እንሪኦ ብዛዕባ ፋይናንሳዊ ከይድን ፋይናንሳዊ ዕብየት ብርጌድና ሓመዱ ጨንፈር ሸወደን ሰማያዊ ሰጉራ ኣብ ከመይ ኩነታት ኣሎ ከመይ ትገምግምዎ እዚ እውን ብሓፈሻ እቲ ኢንዲቴይል ዝነበረ ወፃኢታት ኣታዊታት ኣብቲ ብፀብፃብ ክቐርብ እኳ ትኾነ እቲ ጉባኤ ቁርብ ሃይላይትስ ግን ከመይ ገምጋም ወይ ከመይ ስእሊ ትህቡና
تيدي بعرس قبل صغار طبعا كنا خسارة الكلام زعازنا ጽቡቕ ኣለኻ ጽቡቕ ሕቶ እዩ ኣብዚ ንኩልና ርዱእ ኮይኑ ከይ ዘሎ ነገር እንተሃልዩ ኮይኑ ንሕና ፋይናንሳዊ በርገና ሓሙዱ ሽወለን ባንኩ ህዝቢ ወላ ሓንቲ ኣታዊ ዘይብሉ ወላ ሓንቲ ኢና ንስራሓሉ ስራሕቲ የለ ኣብ ንሰርሖ ስራሓት በቃ ከምዚኣ ንገብሮ ከይዲ ዘለና ምናልባት እዚ መንእሰይ እዚ ትማሊ ዋጋ ከፊሉ ዝመፀ ኣብ ብሽግርን ሰሃራን መከራን ዝመፀ በቃ ሪም ስለዝኾነ ባህታሲ ሪም መረማርን በትከት ሃርን ኮይኑዎ ግቡእ ዝገብር ዘሎ መንእሰይ ብገንዘቡ ብሂወቱ ብጉልበቱ ነዚ ቃልሲ ሒዞ ዘሎ መንእሰይ ስለዚ ፋይናንሳዊ ነገር ወላ ሓንቲ ኣታዊ ዘይብሉ ባዕሉ እዩ ካብ ጅብኡ ንሽዑ ይገብር ኣብ መጨረሻ ከዓ ፀብፃበካ ከዓ ትነግር ዘጥፍኦ ነገር ዝወፅእ ነገር እንተሎ ኣብቲ ጉባኤ ከነገር እዩ ብሓፈሻዊ ክሕልፎ ዘሎ በረኽቲ ሃልዩ ኮይኑ ግን ነቶም ሰብ ፀጋ ነቶም በቃ ነዚ ቃልሲ ኣገዝኦም ኮይኖም ስርሖም እናሰርሑ ከለዉ ኮፍ ኢሎም ዝርእይዎ ነዚ ቃልሲ እጃመም ክበርክቱ መቸም ኣብዚ ቃልሲ ማዕለያ ዘይብሉ መስዋዕት ጥቃታት ይፍለሉ ኢና ማዕለያ ዘይብሉ ስንኩራት ኣለውና ማዕለያ ዘይብሉ ርስሓት ኣትና ኢና እቲ ሰብ ፀጋ ዝበሃል እቲ ኣብ ገዝኡ ኮይኑ እዚ ቃልሲ ዘማዕዝቦ እቲ ከገብር ዝከኣል ግን ዓቕሙ ክሕግዝ ኣለዎ ዓቕሙ ክገብር ኣለዎ ኣብዚ እንታይ እቲ መሰረታዊ ነገር ኩሉ ናብሩ ኮይኑ ክኸይድ ወላ ገንዘብ ባዶ ይኹን ትበርገና ሓመዱ ኮንቶ ኣለዎ እዩ ንሕልፎ ፀብፃብ ከዓ ዝኸይድ ከይዲ ብፅፉፍ መንገዲ እዩ ዝኸይድ ስለዚ ኣብ ሓደ ኣቲ ገንዘብ ሕሜታ ዘይኮነ ኮንቶ ኣለዎ ወላ ሓንቲ ገንዘብ የብሉ ግን ነዚ ኮንቶ ዝዓብየሉ መንገዲ ኩሎም ሰብ ፀጋ ከዓ ዓቕቦም ክገብሩ ከም ዘለዎም ግን በዚ ኣጋጣሚ ከላቡ ይደሊ زي خبل دليل نرى أفرو ولا أنت اللي هي حافشاوي تسفيحاوي أفتنا فاينانس قافتنا يموت جنزب عدي وعالم تمرسي حكاحش كم زولا زولا جن تنواز نافت كونتور يكونه نافت وضعيتات زل بدحنا النبري مستزنا ورق جتات يكون كذا ما رزقت من النبري نايم حجاز يرتدي يكينو كابتن يموت عدي وعالم مستزلوا سولدو دحرتي عبيت التكالات ويكاني تم سب صقا زبحالوين بستخاله سغا حجي عقم حق جون كونو خول يوم بحجي كن كحجزنا تساغبر حفشاو كنت من زي بستخالو غلبتو يكون غنزبو ابواص امنولو يواص نيريو كن وصايتات بزحنا نيرت وصايتات كم زغله صنحه مس زبرنا شغرات يكون كاله مالك ناو تدي كوينو ኣብ ተረጋገ መንፈስ ወይ ድማ ኣብ ኮምፒውተር ሽግራት ደይብልና ዝኸውን ነይሩ ትዝዋፃ ገንዘብን ቀላል መኾነን ስፔሻሊ ግን ገንዘብ ተዋፃኢ ፀገም ዘሎ ይኮነ ትበርሰይ ወይ ንሰርሓለይ ሕጂ ከዓ ካፍቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ካይዳ ናበይ ብዝብል ኣብ ዝተረጋገ መንፈስ ንገስ ጋብ ዝሃለና እቲ ገንዘብ ኣኪብካ ቁም ነገራዊ ስራሕ ክሰርሕ ቀሊል ስጋ ዝኾነ ስለዚ እቲ ናይ ገንዘብ ተኣካባይ ስለዚ ኣዋፂ ይትመነሰይ የዋፃሉ ካዋፅ እንባል ዓዲ ወዓልና ኢና ከም ዝብለካ ግን ፋሓፋሕ ናይ ምባል ወይ ከዓኒ ናይ ምሕጋዝን ዝነበረና ቦኮታት ናይ ምሽፋንን ብዙሕ ስለ ዝነበረና ተዘይኮይኑ ከነዋፂና ተዲ ጆሃን መላእያና ዛባንክና ኣይዎ ያ ጠዋውን ሓደ ሓይሊ ናይ ምትኻብ ወይ ሓደ ናይ ቃልሲ ስለ ዝኾነ ዋ ስቡን ኣብ ግምትካት ስለ ዘሎ ኢለንትዮ ኣብ መወዳእታ ማልባት ትሕልፎ ኣለዋ ወይ ዝኳይ ለዓል ነይርዎ ትብልዎ ዝኾነ መልእኽቲ ተሊኩም ዕድል ናባኹም تيدناخ هو قنيلنا هنا خلينا ندلي نصنحنا صانحيت طعمنا دقينا نمسجن ምናልባት كلاعل ኣለዎ ዝብሎ ኸይተሊ ኣነ ሓደ እቲ ንሕና ከም ዝበልናዮ ንሕግን ሕጋውነትና ንቃልስ ኣብ ቃልሲ ከዓ ብዙሕ ነገር ከጋጠም ዝኽእል እዩ ብቐንዱ ሂወትና በጃ ኮና ንቃልስ ዘለና ንዘለውና ሽግራት ናይ ምፅዋር ባህሪ ናይ ዝተፈለ ሓሳባት ናይ ምኽባር ብቐንዱ ከዓ ፍቕሪ ስኒት ካብዚ ናይ ፀላኢ ኣተሓሳስባኻ ክንወፅእ ብቐንዱ ፍላይ ዝስጋ ዓለታውነት ዝበሃል ሃይማኖት ኣውራጃ ወፂና
نحنا كل جزء انت عايز بالأرسي ده قال احنا ذاك شغله فلق ماله انا ولا حنت قوانا يبلا هاجراو زخرس حساب كنون نتهاجرنا ارتا خاص واحد نقول بحق يختم حذر مو حاس قصالنا هاجر كله قصالنا ديمقراسي كله قصالنا حرنت كله اب هاجر حسيبنا ስለዚህ በቱ ዋጋ ንኸፍሎ ዘለና ገንዘብና ክንበቀ ህይወትና ክንበቀ ኩሉ ነገር ዘይፈራሕና እታ ፍቅሪ እታ ምክባር ግን ዝያዳ ክንዓጥቃ እዩ ዝግባእ ስለዚ ንሕና ብፍላይ ነዞም ነዚ ቃልሲ ኣብ ገዝኦም ኮይኖም ዝርእይዎ በዚ ኣብ ሜዳ ኮይኑ ዝግበር ከይዲ እዚ ቃልስና ከምኡ ከይመስሎም ንሕና ካብ መሰረታት ክሳብ ላዕሊ بحقن حقاونا تنخيد عبايتا نقالس دامر ناي ميدا تقالس يكون زخونه سب حتى كله يخيلي اما سرات مصيتا زقمطلا بحقن حقاونا تنكداني كزارب انت زي كوينو ابدغي وصيخا زي لمزرا ابدغي وصيخا حلافنا زي توسدل نغرات مزرا ابدغي وصيخا سمعتكا مغراس كن قطبالنا قالسي وفتحي بخمسه يراغصري فتحي بمتكل بعلامة يزرعقص أكيد يزرعقص أبايتا يزرعقص ناي متكل تقالستهم كون ناي متكل تقالست يكون ناسي ناي متكل تقالستهم كون في الله زمان سيزيو كل زخوف لو واقع خبر لني جن تيخ عاد قصر لو جن فقري أبدفع أنت الليها قديم زر قديم تكسي قديم التكسي قديم الأول أبدي أسبرق سابز هلنا فقر خنا عتق إزلنا مكبر خنا عتق إزلنا متأمان كان عتق إزلنا تزيكو إنه كم نريو زلنا وانا زي بلو مديا حشويز غيزلو كون قطب كم زلنا خلابو يدني نقول لخاتكم بزيقات أميتي وراتك انتاي تحطو انتاي تسرحو زيد اللي حطوه ملس كله كتصارف كله سايد حيش كله عقبنا يمبال بحري وكأحلنا خنت الرئيس لنا نفسه أبزي كذا خلوا حرسهم مسيح عاشور نايز خده حقاوي يكون كزارب دلي راس بحقي بجواب بسرعة كنزارب بسرعتنا نقالس سرعة كنكتر لنا نهزبينا نقالس هزباوز وخون سن حسابا كنولنا لنا كمستجرنا طرحنا أبزحت رجع عبدنا خن أكله تزي بلس صلاتنا نوحد صلاة أي نبزح كل هزبي الثلاثة قلمي نتردو إزمت لوجين تمكن نقولهم دخلنا قالك كلام محيشهم بقى حقفتهم كون كمل دلي قال يعني ليه عن زرع غير صبو بتاعهم صبو تاني أفرو يا ثانك يو زناورنا صبو صنيحنا هنكون صبو هيبنا كهنكون عاون تسالني كمزي تدولت صنيحة حكي حاجتي محبراو متمان قرب كم زندا غدل زخي زولو خيني سمعك سوس غور زغا رخاني نو سو كفسب بزهاب مزراب من جمري كم حلفنتاوي حلفنت بحال غديلو كل سبز ترايو كم زطعمو ناي مزلافن ناي مسكعلالن ناي سئلكا اربع حدي كون حساباتن ناي مزراب مسبزحه እቲ ማሕበራዊ ተማንካ ብኡኾም እንዳበለ ይጎድላሎ ስፔሻሊ ግን እንድሕዳ ህይወት ክንከፍል እንድሕዳኒ ዓብይ ፀላኤል ልና ኢድና ሓሲብና እንድሕዳ ዘቐመጥና ሃገር ብዛዕባ ሃገር ክንሓንፅ ሓስባልና ኮይና ኣብ ዘሎ ስግራት ከፋሓፋሓናን ክንራዳእሉ ንኽእል ክንራዳእ ንሕደልና ከራዳእና ዝኽእል ነገራት ከም ዘየለ ዛም ስለዚ ዝዓበየ ፀላኢ ንሕዳ ቀሚጥና ሊና ኮይና تهلخ زبلا وشتنا نحرال اللي خينو تهلخ قوتي زلو زعما تهلخ كنساسي تبدحرنا زمت صلاة ياخدك عنا خير ስለዚህ እቲ ኣብ ነፍስና ክወርድ እንደልዮ ኣካል ሰብኣይ እንምነዮ ብዛዕባ ፍትሕን ሓቅን ንቃለስ እንድሕራሊና ኮይና ብሕጊ እዚ ባይቶ ዘቆሞ ሕጊ እንድሕዳኣኒ ክንምእኸርን ክንመሓደርን ሓሰባሊና ኮይና ከዓኒ እዚ ንኸር ዘለና ከይዲ ትርጉም የብሉ ማለት እዩ ስለዚ ትርጉም የብሉን ክለካ ከለኹ ሲ ክስታይ ገለበል ትሕጊ ኢኻ ክትዳነ ስለዚ ኩሉ ኣሳርሓናን ኣናብራናን ሕጊ ስጋብ ዝኾነ ነቲ ሕጊ ንክንተክል
كحجزنا زخل زحمة كحجزنا زخل أردينا زنور جيجاتات نزارمنا كسر حزب بونا نجرنا حساباتنا توهابنا حسابنا تريد رادي خاني كنكابر كم زلنا أميننا تغيدنا نخرج زلنا من جدي حسر قوني لازم نقبر النجارات حلافنا طبعا نخون زنورنا روماتي يغنيلنا كل سب سميع عفتي نور زلنا جوا يخصدف بعد متصفى يغنيلنا تصفيحه يا بتعامل طبق أنا وأنت أنا طبق زهنا تاني تازي مسكن بس كلهم تحاتي مسياتنا الجميع لقاقي ما خمس كنوكم فتو دحر I hope ويا بتقوى ودحر تقوى يبون خمسي قطع من الرخب تسوى قبر تشعق زيون بسلام الرخبنا لاتنا أو الرخبينا طبق زهنا قوى يخون اللون من يتنام تسواناني تو نلوم تنحنا تنحيد تابزي نزاز منا قبرات هاتل تمسيات بيتنا سخون كساب مود أتا سلست خاطركمنا الزينا نمسكن بقال جزي بخال المدب كن رخبينا كساب شعو سلام مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صدراء استفعل صحفات تنقص مسلتاتن قال محتتاتن حيزا بذكرات كبر أب إن ترعلوات التقرب مدبيا كفوت لساني من يزعج وني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخ يبنا مسلي فتحي